دئییرسن، نییه بیزی چهار هیچ برنده ائله‌میسن؟ بیز هامیمیز، ایرانین فوتبالی احتمالاتدی دا. گؤررسن گئدیر، ها، دئییرلر ده، بو تیم اوتسا گئتدی یوخاری. وورور اونو، اودانمیر. اگر بورا کره‌یه 20 هیچ اودوزا، کره فلان یئره 30 گل وورا، بیز ده 40 گل ووراق برزیله، گئده‌جه‌ییک جامجا. یعنی اولمایان بیر شئی ده، یعنی خیالینیزی راحت ائله‌یین کی، گئتمه‌یه‌جه‌ییک. گئتسک ده اول پروازینان قاییدیب گله‌جه‌ییک. اوراسی لاپ غملی‌دیر. ائله گئدیرلر جامجان دا سگ-سگ قاییدیرلار، گلیرلر. ائله بیر زیارتا گئتمیشدیلر. هه ده سنی یوللاییبلار توپ اوینایاسان، تلویله اوینامایاسان کی اورادا. الله شاهددیر. اوندان سونرا هله بیز ده باخیریق، ای ال اونا. هله اوینایانلار کی، و به‌المراد. باخیریق. ها، بیلمیریک کی، ذوب